مارے ڳئے، سبحان اللہ۔ پچھو اے صدیق عمر توں، پچھو اے عثمان علی توں، کی لذت دیدار دی اے، کی لذت دیدار دی اے، ہاں، کی لذت دیدار دی اے، ڳل ساری سرکار دی اے، ہاں، ڳل ساری سرکار دی اے، ڳل ساری سرکار دی اے، نبیاں دے سردار دی اے، نبیاں دے سردار دی اے، ڳل ساری سرکار دی اے، ڳل ساری سرکار دی اے۔ ایک مرتبہ میں نے خاموش ہو جانا ہے، آپ نے کہنا ہے سرکار دی اے، ڳل ساری سر، ٻولو، ڳل ساری سرکار دی اے، ڳل ساری سرکار دی اے۔ ٻولو نعرۂ رسالت۔ ہاتھ بلند کر کے ہر بندہ، نعرۂ رسالت یا رسول اللہ، ٻولو نعرۂ رسالت یا رسول اللہ، ٻولو نعرۂ رسالت یا رسول اللہ۔ ڳل ساری سرکار دی اے، ڳل ساری سرکار دی اے، ڳل ساری سرکار دی اے، دی اے۔ آپ اٹھا کے کہیں سب سبحان اللہ۔ میں ویسے آخری کلام کا ایک شعر پڑھنے لگا تھا، لیکن بھائی نے کہا ہے، میں، آئیے۔ مرحبا۔ لجپال، لجپال۔ یا غوثیہ۔ آئیے، مجھے دو کلاموں کا حکم ہوا تھا، ایک کسی بھائی نے مجھے کہا ہے اور ایک ان بھائی نے کہا ہے، لیکن میں بس ایک شعر اس کا اور ایک منقبت کا شعر پیش کر کے اجازت۔ انشاءاللہ نیکسٹ ٹائم میں جب آیا تو جو آپ فرمائشیں کریں گے میں انشاءاللہ پوری کروں گا۔ محبت کے ساتھ ایک دفعہ ذرا دونوں ہاتھ اٹھا کے سب کہیں سبحان اللہ۔ ہاں، کہ تو کجا میں کجا، تو کجا میں کجا، تو کجا میں کجا، تو کجا میں کجا۔ ذرا دونوں ہاتھ بلند کر کے۔ تو کجا میں کجا، تو کجا میں کجا، تو کجا میں کجا، تو کجا میں کجا۔ تو امیر حرم، میں فقیر عجم، تو امیر حرم، میں فقیر عجم، تیرے گُن اور یہ لب، میں طلب ہی طلب، تیرے گُن اور یہ لب، میں طلب ہی طلب۔ او ہر بندہ دونوں ہاتھ بلند کر کے، تو عطا ہی عطا، تو کجا میں کجا، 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 تو کجا میں کجا۔ الہام ہے جامہ تیرا، الہام ہے جامہ تیرا، الہام ہے جامہ تیرا، قرآن عمامہ ہے تیرا، قرآن عمامہ ہے تیرا، منبر تیرا عرش بریں، منبر تیرا عرش بریں، یا رحمت للعالمین۔ کتنا سرور آیا ہے، پتہ چلے ذرا دونوں ہاتھ اٹھا کے ہر بندہ کہے سبحان اللہ۔ کیا بات ہے، کیا بات ہے۔ آئیے آخر پہ۔ جی، جی، بسم اللہ۔ آئیے، آج کے پروگرام کے آرگنائزر سہیل بھائی، آپ کا حکم ہے، ایک شعر آئیے میں پیش کرتا ہوں، محبت کے ساتھ اسی ذوق میں سب نے شامل ہو جانا ہے۔ ہاں، کہ دیوانے جو وی منگدے نے، شہ ابرار دیندے نے، دیوانے جو وی منگدے نے، شہ ابرار دیندے نے، کرم کر دے جس ویلے، کرم کر دے جس ویلے، او نسلاں تار دیندے نے، دیوانے جو وی منگدے نے، شہ ابرار دیندے نے۔ دیوانے جو وی منگدے نے، شہ ابرار دیندے نے۔ سارا ایمان ہے، دونوں ہاتھ بلند کر کے۔ دیوانے جو وی منگدے نے، شہ ابرار دیندے نے۔ دیوانے جو وی منگدے نے، شہ ابرار دیندے نے۔ کرم کر دے جس ویلے، کرم کر دے جس ویلے، او نسلاں تار دیندے نے۔ دیوانے جو وی منگدے نے، شہ ابرار دیندے نے۔ قسم رب دی، نبی دے نام وک جاندے دیوانے۔ جیڑھا دیوانہ ٻیٹھا ہے، او دونوں ہتھ کھڑے کر کے کہے سبحان اللہ۔ قسم رب دی، نبی دے نام وک جاندے دیوانے۔ قسم رب دی، نبی دے نام وک جاندے۔ جیڑھا دیوانہ ٻیٹھا ہے، دونوں ہتھ بلند کر کے سبحان اللہ۔ قسم رب دی، نبی دے نام وک جاندے دیوانے۔ قسم رب دی، نبی دے نام وک جاندے دیوانے۔ قسم رب دی، نبی دے نام وک جاندے دیوانے۔ کجھ وی کول نہیں رکھدے، کجھ وی کول نہیں رکھدے، سب کجھ وار دیندے نے۔ دیوانے جو منگدے نے، شہ ابرار دیندے نے۔ دیوانے جو منگدے نے، شہ ابرار دیندے نے۔ علی حیدر بچیاں دی میں لجپالی، صدقے جاں۔ علی حیدر، علی حیدر، علی حیدر، علی حیدر، علی حیدر بچیاں دی میں لجپالی، صدقے جاں۔ کوئی اک وار منگدا اے، کوئی اک وار منگدا اے، او سو سو وار دیندے نے۔ دیوانے جو منگدے نے، شہ ابرار دیندے نے۔ دیوانے جو منگدے نے، شہ ابرار دیندے نے۔ دیوانے جو منگدے نے، شہ ابرار دیندے نے۔ ہاں، کسے میدان وچ کسے وی ویلے کدی وی او نہیں ہردا۔ مارے علی دا نعرہ سینہ اوندا ٹھردا۔ منگتا اے جو حیدر دا، علی علی اے کردا، نعرے حیدری۔ اس طرح نہیں، مومن تے منافق دی پہچان کرنی ہووے تے علی دا ذکر کرو، ہر بندہ دونوں ہتھ کھڑے کر کے نعرے حیدری۔ دامن دا سمندر، پیر علی دا نام سوہݨا سکھیاں دل دے اندر، پیر علی دا نام سوہݨا سکھیاں دل دے اندر۔ علی علی دا ورد لڳا، بݨ جا مست قلندر، نعرے حیدری، نعرے حیدری، نعرے حیدری، نعرے حیدری، نعرے حیدری۔ او بولو یار۔ بس، بس، بس۔ میری آخری حاضری ہے اور میری آخری صدا، لیکن میں چاہتا ہوں، کیونکہ ساتھ ہی صلوٰۃ و سلام ہو جانا ہے، ذرا کھڑے ہو کے، ہر بندے نے کھڑے ہو کے دونوں ہاتھ اٹھا کے نعرہ لگانا ہے۔ نعرہ